السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع گرمي ۽ سردي ڏک ۽ سک ترتيب ابهم اکر همزو 43 واهه ڪنهن خوب چيو آهي چوندا آهن ڪنهن شيء سامان وغيره جي چوندا آهن ڪنهن سامان چوندا آهن ڪنهن شيء، سامان وغيره جي يادداشت لکڻ يادداشت لکت لکڻ گهرجي. لڳڙو، ڦڳڙو، ڦيڦو، سست، موڳو. لڳڙو، ڦلڙو، ڦيڦو، سست، موڳو. ڪو خيال، ڌيان دل ۾ آڻڻ، ڳالهه ڦري نه وڃڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آ. چوندا آهن ڪنهن شيء سامان وغيره جي يادداشت لکت لکڻ گهرجي. اڻ ٻڌو ڪرڻ، ڪن ٽار، بهانا ڪرڻ. اڻ ٻڌو ڪرڻ، ڪن ٽار، بهانا ڪرڻ، توبه استغفر الله، ربي من اتوب اليه، شيطاني ڪم نه ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، چوندا آهن ڪنهن شيء سامان وغيره جي يادداشت لکت لکڻ گهرجي. ناسون هڻندڙ، فتنه انگيز، فساد پيدا ڪندڙ. ناسون هڻندڙ، فتنه انگيز، فساد پيدا ڪندڙ، جهيڙائي، شيطاني ڪمن کان پاسو ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، چوندا آهن ڪنهن شيء سامان وغيره جي يادداشت لکت لکڻ گهرجي. فساد ٽاري ٿو، پيار محبت سان مٺڙا ٻول ٻولي. فساد ٽاري ٿو، پيار محبت سان مٺڙا ٻول ٻولي. اڻوڻندڙ ماحول کي به دوست ماحول بڻائي ٿو، ائين ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، چوندا آهن ڪنهن شيء سامان وغيره جي ياداشت لکت لکڻ گهرجي. هر ڪنهن جي پنهنجي مرضي آهي، پنهنجو خيال آهي. هر ڪنهن جو پنهنجو خيال آهي، پنهنجي مرضي آهي. دانائي، قابليت، علميت، ڄاڻپ، ڀلائي انهيء ۾ آهي. چوندا آهن لکڻ پڙهڻ لکڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي. چوندا آهن ڪنهن شيء سامان وغيره جي يادداشت لکت لکڻ گهرجي.